بسم الله الرحمن الرحيم. اللهم الحجت بن الحسن عليه السلام صلواتك عليهما على أبويه في هذه الساعة في كل ساعة. آمین. اکھو بیٹھے با آمین آمین. من سات لے ولہار ولی و حافظ و قائد وناصر ودليل حتى تسكنه أرضك وتمتعه فيها طويلا. يا رب محمد وآل محمد حق صاحب الزمان أدركني في سبيل الله. اللهم صل على محمد وآل محمد. درود پڑھو محمد وآل محمد دی عظمت. بجماعت ہو کے درود پڑھو خانواده تطہیر دے جھگے تے. اللهم صل على محمد وآل محمد. مجلس دی قبولیت دی خاطر درود پڑھو. اللهم صل على محمد وآل محمد. اپنے اور اپنے مرحومین دی بخش دی خاطر سیدہ دی عظمت دی درود پڑھو. اللهم صل على محمد وآل محمد. نعرہ تکبیر اللہ اکبر. نعرہ رسالت یا رسول اللہ. نعرہ حیدری یا علی علیہ السلام. جتنی محب موالیان حیدر قرار تشریف فرماؤ. اس بندہ اینا چیز ایک سید فقیر دی حسیت ایک ادنے جیسا ناخان ہومر دی حسیت ایک خطاکار دی حسیت ایک عیب دار دی حسیت بے عیبان دے دربار چ التجا ہے. جو مالک الملک اللہ تو نے ٹورا آیا منظور فرما. میرے بھائیاں دی میرے عزیزاں دی اس صفحے عذاب پھوڑی بچھائی نظر و نیاز خانوادہ تطہیر دا جھگا اپنی دربار چ منظور فرما. بحق سیدہ مالک سارے خطائی معاف فرما. مالک سارے گناہ معاف فرما. اور دعا منگو قبلہ آغا علی حسین شاہ صاحب دی مولا زندگی دراز فرما.
مولا انہیں دی انہیں دسایا کئی مدائم رکھے مالک انہیں کو بد نظر تو محفوظ آتا زندر سلامت رو تو طبیعت حاضر ہے پر میں کچھ عرض کرا تکلیف نہ سمجھو پھر بھی درود پڑھو محمد و آل محمد دی عظمت اللہم صلی اللہ محمد و آل محمد اس کائنات اچ کائنات بناون والے دی جاگیر بے وارث ہی نہیں توجہ فرمائیں ماشاءاللہ بسم اللہ دعا ہے نا بسم اللہ مولا کائنات بناون والے دی اے کائنات اے جاگیر بے وارث نہیں ایمیں با قطعان نہیں قبل اس تکے میں قصیدہ پیش کرا با بسم اللہ تو اون ذات فرمائے لوگو پہلا ولی میں ہاں پہلا ولی میں ہاں ولی مانے وارث پہلا ولی میں اللہ ہوں دوجہ ولی میرا رسول ہے تریجہ ولی او ہے جائے حالات رکوت زکاة لیتی بسم اللہ زندگی دراز تو ایک کائنات بے وارث ہی نہیں اس دے وارث موجود ہے ہے با زندہ سلامت رہو قبل اس تکے میں سید فقیر اس عظیم دربار قصیدہ پیش کران ہر عبادت گزار دی عبادت اورے نیکی اورے ماشاءاللہ عبادت ہو رہے ابا نیکی ہو رہے جی عبادت کر کے سجدے کر کے جو بندہ رہزن بنے جی وہ کچھ بھی نہیں پھر نیکی ایک سلوات پڑھو محمد و آل محمد دی عظمت تے بسم اللہ مولا احسان مولا بلکل خیر ہے مولا تواری زندگی دراز مولا بد نظروں تو محفوظ عطا فرم شایان دے در تو پینر منگن والے لوگ ہیں بسم اللہ با پھر بھی درود پڑھو محمد و آل محمد دی عظمت تے تواری بہت بڑی مہربانی جو تورے ٹائم شکریہ بہت بڑی مہربانی پاکستان دا شہباز ذاکر تشریف فرمائن ہیں با میری گل ذہن چے ابا ہر بندے دی خواہش ہے جو نیکی کرنا عبادت کرنا خواہش کیا ہے جہنم تو بچا جنت بنا ادھرے میرے تور تور دے دے بیٹھے ہو بابا تو سو علین دے راندے ہو نا جاتے آنکھو آسا علین دے کہنے راندے ہے با اگر تو آنے موہ زبان دے کوئی علین دے راندے ہو کہ میں فقیر نہ لیا لہو ابا ماشاءاللہ یا علی علیہ السلام خواہش کیا ہے ابا جہنم تو بچو جنت بنا میں پرانے قرب دا بندہ ہاں جنت بنا جی اے خواہش اچھا بھئی اتائی ایک میں بات کرام تا قصید دیہا رکھا جاگیر ہے چونکہ مریض جو ہے ہی چیز مریض تے ہیں کھاتا تے ہی میں ہے ہاں مرض جو تھائی مریض ہیں گل مکے نہ پیا جاگیر ہے بھئی وسیم عباس دی ابا سنگ
जागीर है कीमती, जागीर क्या है बोलो, ना चलो खुदा दा वास्ता ही वे जी, जागीर है कीमती मेरी पहिए थी, मैं ख्वाहिश की थी भी ये कीमती जागीर चू मैं को कुछ मिल बने। अच्छा बाबा तवज्जो भाई, मैं को कुछ मिल बने, मुख तो सारा पा गई, मैं को मिल बने, अधा मरला मकान मैं को मिल बने, मैं ख्वाहिश की थी जी, मैं बोला ख्वाहिश करके इतनी मेहनत की थी, इतनी मेहनत रात दिन मैं हिक कर देते, सबूत क्या था जो मेरे मथे थे मेहराब थी गए, हाय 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 हाय। तवज्जो भाई, पिछले बा तुसाई में जी मेरे बैठे हो माशाल्लाह बा जी, मेरे मथे थे क्या थी गए, हाय हाय मेहराब मेहराब जी, मैं को यकीन थी गए जो इन जागीर चू अब्बा सिंह मैं को हुने कशे मिल दिए, मैं मेहनत जो इनी कीती रात दिन मेहराब थी गए, कोई फकीर कोई दरवेश नालू गुजरे ये ने मैं दे, मैं को कैस ये रात दिन जो मेहनत करें दा पाई, ख्वाहिश क्या ही, मैं कहीं कीमती जागीर चू मैं को कुछ मिल बने, मैं मेहनत पे करे ना वो मैं को दरवेश फकीर रखे, मैं के ख्वाहिश तो रखी है ई जागीर दी, ई जागीर दे मालिक को मिल जाए, हाय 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 हाय, माशाल्लाह भाई ई जागीर दे मालिक को मिल जाए, मैं के मालिक तो मेरे को चंगा नहीं लगता, मालिक मैं को भांदा नहीं चंगा नहीं लगता, मैं को आके वह के होश पकड़ अकल जाते है बंदा बन, हया कर चोरी जमीन घिंदी, चोरी या जमीन घिंदी, मैं फकीर है कि जे तुड़ी मालिक को ना मिल से ते को कुछ नहीं मिल सकता, तो मैं सैयद फकीर संयाद रहा ना, ओ इब्ने आदम ओ कलमा गो ओ नमाजिया ओ रोजेदार, जागीर दा नाम जन्नत है, मालिक दा नाम हुसैन इब्ने अली, माशाल्लाह जागीर दा नाम जन्नत है, मालिक दा नाम हुसैन इब्ने अली है, ठीक है भाई। ए कसीदा पेश करो ना मेरे बाद, मैं इन्हें सामने क्या कसीदा पढ़ा, तो कसीदा पेश करे ना जरा मैं कुर्ब हासिल की थी अबा जी, ओ ए खादम हुसैन आसफी मरहूम बीबी उन्हें दे दर्जा बुलंद करे, अबा एक आज अजीब जो तखयल पेश करे, मुस्लिम जी में बच्चे जीवन है जिन कितना हुआ या सही में रुले हुए फकीर तनियाज मंद आज भी सही पता रहा ना, वो मुसलमान हाँ वो कलमा गो, तेरे घर बिच कोई बंदा मर बैंदे मौत हके मौत हके बंदा टूर बैंदे टूरन तो बाद गुस्सल कफन दफन, दफन तो बाद गौर फरमे सो भाई, दफन तो बाद जी वेड़े विच सफ विछे से, क्या विछे से सफ मुकान झले से, झले सफ विछे से वसीम जी में अब सफ विछे से बल सजे से खबे डेख से, क्यों कोई आवे मैं को परचावे, हाय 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 हाय, कोई आवे मैं को परचावे, जड़े वाले बंदे तेरे को आनन परचावन की खातर फाचा देना जी, अस साहबा दरंदा उत्ते को कितनी चंगे लगद, उत्ते को
ਕਿਤਨਾ ਚੰਗੇ ਲੱਗ ਹੀ ਲੱਗ ਕੋ ਕਾਬੂ ਕਰਾਏ ਉਤੇ ਕੋ ਕਿਤਨਾ ਚੰਗੇ ਲੱਗਦੇ ਚੰਗੇ ਤੇ ਕੋ ਮਾਲੂਮ ਥਿੰਦੇ ਇਹ ਜਿਹੜੇ ਮੇਰਾ ਦੁੱਖ ਵੰਡਾਣਾ ਬੈਠਣ ਮੈਂ ਕੋ ਪਰਚਾ ਮਣਾ ਬੈਠਣ ਇਹ ਤੇ ਕੋ ਮਾਲੂਮ ਥਿੰਦੇ ਜੋ ਇਹ ਮੇਰੇ ਆਪਣੇ ਹਾਏ ਓ ਮੇਰਾ ਅੱਲਾ ਕੈਸੇ ਲੋਕ ਦੁਨੀਆਂ ਤੋਂ ਟੁਰ ਗਏ ਇਹ ਮੈਂ ਕੂੰ ਬੋਲੋ ਇਹ ਮੈਂ ਕੂੰ ਆਪਣੇ ਮਾਲੂਮ ਥਿੰਦੇ ਹੁਣ ਇੱਥੇ ਹੀ ਕਸੀਦਾ ਅੱਲਾ ਕਰੇ ਮੇਰੇ ਨਾਲ ਚੱਲੋ ਜੀ ਰੁਲੇ ਲੋਕ ਹੈ ਧੂੰਏਦਾਰ ਫਕੀਰ ਹੈ ਤੋ ਅਨੀਸ ਸਰੇਕੀ ਨੇ ਕਲਮ ਉਠਾਈ ਫਰਮੇਨਨ ਉਹ ਕਲਮਾ ਗੋ ਜੀ ਫਰਮੇਨਨ ਇਹ ਸਫ ਦੇ ਉੱਤੇ ਤੇਰੇ ਕੋਲੋ ਇਹ ਜਿਤਨੀ ਆਏ ਬੈਠਣ ਇਹ ਤੇ ਕੋ ਆਪਣੇ ਮਾਲੂਮ ਥਿੰਦੇ ਨਾ ਆਪਣੇ ਮਾਲੂਮ ਥਿੰਦੇ ਫਰਮੇਨੇ ਹਨ ਇਵੇਂ ਲਫ਼ਜ਼ ਕਹੇ ਇਵੇਂ ਅਹਲੇ ਕਲਮ ਮੌਜੂਦ ਹੈ ਮੇਰੇ ਬਾਪ ਜੀ ਫਰਮੇਨਨ ਅਬਾ ਕਸੀਦਾ ਥਾਈ ਹੈ ਲਫ਼ਜ਼ ਕਹੇ ਇਵੇਂ ਇਵੇਂ ਸਮਝਦੇ ਹੋ ਇਵੇਂ ਜਿਵੇਂ ਤੇਰੇ ਕੋਲ ਆਏ ਬੈਠਣ ਜੀ ਪਰਚਾ ਮਣ ਵਾਲੇ ਤੇ ਕੋ ਆਪਣਾ ਮਾਲੂਮ ਥਿੰਦਨ ਫਰਮੇਨਨ ਇਵੇਂ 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 ਤੇ ਕਸੀਦਾ ਹੈ ਇਵੇਂ ਤੇ ਕਸੀਦਾ ਹੈ ਵੀ ਇਹ ਇਵੇਂ ਹੈ ਕਿਆ ਜੀ ਇਜ਼ਹਾਰ ਆਸਫੀ ਤਵੱਜੋ ਚਾਹਨਾ ਉਹਨੇ ਕਲਮ ਉਠਾਈ ਕਸੀਦਾ ਲਿਖੇ ਨੇ ਫਰਮੇਨਨ ਉਹ ਇਬਨ ਆਦਮ ਇਹ ਜਿਵੇਂ ਤੇਰੇ ਕੋਲ ਆਏ ਬੈਠੇ ਇਵੇਂ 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 ਸਮਝਦੇ ਹੋ ਨਾ ਇਵੇਂ ਜਿਵੇਂ ਆਏ ਬੈਠਣ ਤੇਰੇ ਕੋਲੋਂ ਜੀ ਇੱਥਾਂ ਹੀ ਕਸੀਦਾ ਮਰਹੂਮ ਨੇ ਕਲਮ ਉਠਾਈ ਇੱਕ ਸਲਵਾਤ ਪੜ੍ਹੋ ਮੈਂ ਕਸੀਦੇ ਦੀ ਹਾਰ ਰੱਖਾਂ ਅੱਛਾ ਬਈ ਮੌਜੂ ਕਿਆ ਹੈ ਇਵੇਂ ਇਵੇਂ ਕੋ ਕਾਬੂ ਕਰਾਏ ਜੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦਰਾਜ਼ ਹੋਏ ਫਰਮੇਨਨ ਉਹ ਮੁਸਲਮਾਨਾ ਉਹ ਕਲਮਾ ਗੋ ਫਰਮੇਨਨ ਇਵੇਂ ਆਪਣੇ ਰੋਵਣ ਵਾਲੇ ਸਭ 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 ਸ਼ਬੀਰ ਕੋ ਪਿਆਰੇ ਲੱਗਦੇ ਹਨ ਕਹਿ ਕੋ ਕਿਆ ਸਮਝਾਉ ਅਬਾ ਨਾਰਾ ਕੋਈ ਜ਼ਰੂਰੀ ਨਹੀਂ ਜੋ
ਸਾ ਨਾਰੇ ਮਾਰੋ ਤੇ ਮੈਂ ਛੱਤ ਤੇ ਚੜ੍ਹ ਜਾਣਾ ਜਿਹੜੇ ਐਨੇ ਫਿਕਰ ਤਸ਼ਰੀਫ ਫਰਮਾ ਵਾਹ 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 ਕਲ ਹਮਕੋ ਸਮਝੋ ਖੁਦਾ ਦਾ ਵਾਸਤਾ ਹੀ ਵੀ ਇਵੇਂ ਆਪਣੇ ਰੋਣ ਵਾਲੇ ਸਭ ਸ਼ਬੀਰ ਕੋ ਪਿਆਰੇ ਫਰਮੈਨ ਇਹ ਤੈ ਕੋ ਪਿਆਰੇ ਲੱਗਦੇ ਜਿਹੜੇ ਆਏ ਬੈਠਣ ਪਰਚਾਵਾਂ ਜਿਹੜੇ ਹੁਸੈਨ ਕੋ ਰੋਣਨ ਹੁਸੈਨ ਕੋ ਪਿਆਰੇ ਨਹੀਂ ਮਜਲਸ ਸਮਝੀ ਕਰੋ ਖੁਦਾ ਦਾ ਵਾਸਤਾ ਹੀ ਵੇ ਸ਼ੋਰ ਦੀ ਬਜਾਏ ਗੌਰ ਬਿਹਤਰ ਹੈ ਜ਼ਿੰਦਗੀ ਦਰਾਉ ਹੈ ਇਵੇਂ ਆਪਣੇ ਰੋਵੇ ਵਾਲੇ ਸਭ ਸ਼ਬੀਰ ਕੋ ਪਿਆਰੇ ਲੱਗਦੇ ਇਵੇਂ ਆਪਣੇ ਰੋਵੇ ਵਾਲੇ ਸਭ ਸ਼ਬੀਰ ਕੋ ਪਿਆਰੇ ਲੱਗਦੇ ਹਨ ਜਿਵੇਂ ਨਕਸ਼ ਤੇ ਸੋਹਣੇ ਸੋਹਣੇ ਰੰਗ ਜਿਵੇਂ ਨਕਸ਼ ਤੇ ਸੋਹਣੇ ਸੋਹਣੇ ਰੰਗ ਤਸਵੀਰ ਕੋ ਪਿਆਰੇ ਲੱਗਦੇ ਅੱਲਾਹ ਅਕਬਰ ਜ਼ਿੰਦਗੀ ਦਰਾਜ਼ ਹੋਏ ਜਿਵੇਂ ਨਕਸ਼ ਤੇ ਸੋਹਣੇ ਸੋਹਣੇ ਰੰਗ ਤਸਵੀਰ ਕੋ ਪਿਆਰੇ ਲੱਗਦੇ ਹਿਮ ਅੱਛਾ ਸਤਰ ਕਾਬਲੇ ਗੌਰ ਅਬਾ ਮੁਹਿਬ ਅਜ਼ਾਦਾਰ ਰੂਮਣ ਵਾਲੇ ਤੇ ਕਲਮ ਸਫ਼ਰ ਕੀਤੇ ਫਰਮੈਨ ਬਹੁ ਨੇਕ ਨਸੀਬ ਹੈ ਮੋਮਿਨ ਦਾ ਉਂਦਾ ਰੋਸ਼ਨ ਮੁਸਤਕ ਬਿਲ ਹੋ ਗਏ ਸਦਕੇ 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 ਜ਼ਿੰਦਗੀ ਦਰਾਜ਼ ਹੋਏ ਤੁਸਾਂ ਖਾਮੋਸ਼ ਕਿਉਂ ਹੋ ਮੇਰੇ ਬੱਚੇ ਪੜ੍ਹੇ ਲਿਖੇ ਬੱਚੇ ਨਹੀਂ ਜੀ ਸੱਤਰ ਕੋ ਹਜ਼ਮ ਨਹੀਂ ਕਰਨਾ ਮਿਹਨਤ ਤੇ ਬੋਲਣਾ ਚਾਹੀਦਾ ਸਬਕ ਸਿੱਖੋ ਖੁਦਾ ਦਾ ਵਾਸਤਾ ਹੀ ਵੇ ਜ਼ਿੰਦਗੀ ਦਰਾਜ਼ ਹੋਏ ਬਹੁ ਨੇਕ ਨਸੀਬ ਹੈ ਮੋਮਿਨ ਦਾ ਉਂਦਾ ਰੋਸ਼ਨ ਮੁਸਤਕ ਬਿਲ ਹੋ ਗਏ ਰੋ ਰੋ ਕੇ ਖੁਲਦ ਦੇ ਮਾਲਕ ਕੋ ਖੁਲਦ ਦੇ ਕਾ ਬਿਲ ਹੋ ਗਏ ਬਾਨੂਆਂ ਦੇ ਹਾਰੀ ਦੀ ਮਈਅਤ ਤੇ ਹੰਝੂਆਂ ਦੇ ਹਾਰੀ ਦੀ ਮਈਅਤ ਤੇ ਤਕਦੀਰ ਕੋ ਪਿਆਰੇ ਲੱਗਦੇ ਹਨ ਸੱਚ ਕਹਿਤੀ ਪਾਵਾਂ ਮੈਂ ਕੁਰਬਾਨਤੀ ਪਾਵਾਂ ਇਹ ਦਾਦ ਵਾਲਾ ਕਸੀਦਾ ਨਹੀਂ ਮੇਰੇ ਪਾਸ ਦੇਖ ਅੱਲਾ ਜਾਣੇ ਇਹ ਫਕੀਰ ਕਿੱਥੋਂ ਕਿੱਥੋਂ ਗੁਜ਼ਰੇ ਔਰ ਕਿਵੇਂ ਜ਼ਾਕਰੀ ਹਾਸਲ ਕੀਤੀ ਹੈ ਜ਼ਿੰਦਗੀ ਦਰਾਜ਼ ਹੋਏ ਹੰਝੂਆਂ ਦੇ ਹਾਰ ਇਹਦੀ ਮਈਅਤ ਤੇ ਰੋਵਣ ਵਾਲਾ ਤਕਦੀਰ ਕੋ ਪਿਆਰੇ ਲੱਗਦੇ ਹਨ ਅੱਛਾ ਬਈ ਸੱਤਰ ਕਾਬਲੇ ਗੌਰ ਫਰਮੈਨ ਇਹ ਜਿਹੜਾ ਹੰਝੂ ਹਨ ਵੱਲ ਪੜਾ ਕਿਆ ਤਬੀਅਤ ਹੈ ਭਾਈ ਹੈ ਜ਼ਿੰਦਗੀ ਦਰਾਜ਼ ਹੋਏ ਬਹੁ ਨੇਕ ਨਸੀਬ ਹੈ ਮੋਮਨ ਦਾ ਉਂਦਾ ਰੋਸ਼ਨ ਮੁਸਤਕ ਬਿਲ ਹੋ ਗਏ ਰੋ ਰੋ ਖੁਲਦ ਦੇ ਮਾਲਕ ਕੋ ਖੁਦ ਖੁਲਦ ਦੇ ਕਾ ਬਿਲ ਹੋ ਗਏ ਹੰਝੂਆਂ ਦੇ ਹਾਰੀ ਦੀ ਮਈਅਤ ਤੇ ਹੰਝੂਆਂ ਦੇ ਹਾਰੀ ਦੀ ਮਈਅਤ ਤੇ ਤਕਦੀਰ ਕੋ ਪਿਆਰੇ ਲੱਗਦੇ ਮੈਂ ਸਦਕੇ ਤੀ ਪਾਵਾਂ ਮੇਰੇ ਬਜ਼ੁਰਗ ਦੀ ਪੂਰਾ ਮਜਮਾ ਫਰਮੈਨਮ ਇਹ ਜਿਹੜਾ ਹੰਝੂ ਹਨ ਹੁਸੈਨ ਬਾਦਸ਼ਾਹ ਦੇ ਗਮ ਵਿੱਚ ਇਹ ਕੈਸਾ ਹੰਝੂ ਹਨ ਜੀ ਇਹਨੇ ਹੰਝੂਆਂ ਦੀ ਕੀਮਤ ਕੈਸੀ ਹੈ ਅਬਾਦੀਦ ਮੇਰੇ ਪਾਸੇ ਸਮਝਦਾਰ ਬੰਦੇ ਨਾਲ ਮੇਰਾ ਵਾਸਤਾ ਹੈ ਸਮਝਦਾਰ ਆਵਾਮੀ ਬੰਦੇ ਨਾਲ ਨਾ ਜਿਹੜਾ ਮਖਸੂਸ ਬੈਠੇ ਜ਼ਿੰਦਗੀ ਦਰਾਜ਼ ਹੋਏ ਫਰਮੈਨਨ ਇਹ ਮੋਤੀ ਕੈਸਨ ਫਰਮੈਨਨ ਉਹੇ ਮੋਤੀ ਉਹਦੇ ਅੱਖੀਆਂ ਦੇ ਉਹਦੀ ਕਬਰ ਮੁਨਵਰ
کر دے سن شاباش شاباش صدقے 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 سکو ایسے چاہیے دے نبا زندگی دراز ہوئے اوے موتی اون دے اکھیاں دے یوں دی کبھر منہ ہوار کر دے سن اوے بان کے اجار رسالت دا اکو گھل جنتی دا گھر دے سن میں کو قسم خدا دی خواب اون دے میں کو قسم خدا دی خواب اون دے تعبیر کو پیارے لگ دے ہن ماشاءاللہ زندگی دراز ہوئے بی بی انہاں دے درجات بلند کرے مولا تہاڈے گناہ معاف کرے سیداں تہاڈے مہمان میں آسفی مرحوم دا قرب حاصل کیتے میرے پاس طریقہ ہے ابا رومن بہو وڈی شے ہے رو رو کے منوایا کر اے رومن کیا ہے کیا لکھا کیسی سطر لکھ گئے وسیم جی نے ابا آسفی مرحوم نے فرمیدن اے ہن اے کیسن اے موتی کیسن سبحان اللہ میں صدقے تھی پما اور اے موتی کیڑے پاسے بینن او کون پی پی ہے جڑی انہیں موتے کو سمجھیں دیئے حضرت شبیر در رومن والا فرمین دل مظلوم دی اما ہنجوان کو محفوظ کرے دیئے چم چم کے صدقے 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 تھی پاما جی چاچا میں نو کرا زندگی دراز ہوئے مظلوم دی اما ہنجواں کو محفوظ کرے دیئے چم چم کے بن موتی بے دل موتیاں کو اکھیاں تے لین دیئے چم چم کے اوتا ہے اطہر موتی ہن اوتا ہے اطہر موتی ہن تقدیر کو پیارے لگ دے ہن زندگی دراز ہوئے او طاہر اطہر موتی ہن تطہیر کو پیارے لگ دے ہن زندگی دراز ہوئے صاحب معرفت لوگو ابا مکتا عرض خدمت ابا مکتا کیا ہے جبر نہیں جڑے رو سکدے ہو اے توارے متعلق آصفی مرحوم نے لکھے جی جڑے رو سکدے ہو فرمین دن رو خادم جتنا رو سکدے ہے رو ون حسرت زینب دی اللہ مہانا میں صدقے تھی پما دعائی کرائے بیٹے رو خادم جتنا رو سکدے ہے رو من حسرت زینب دی اٹھی لاش پھرا تو جن کا جھل واقس مت بی زینب دی جڑے رو دل جنت دے مالکاں دی جڑے رو دل جنت دے مالکاں دی ہمشیر کو پیارے لگ دے زندگی دراز ہوئے بل چپڑا اچھا چونکہ پرانے خط نوا زندگی دراز ہوئے رو خادم جتنا رو سکتی ہے رو من حسرت زینب دیئے لاش پھرا تو جھڑکا جھلوا کسی مت بی
زینب دی جڑے روندے جنت دے مالکاں دی جڑے روندے جنت دے مالکاں دی ہمشیر کو پیارے لگ دے سونے رو پائے ہو بند پردہ پڑھا بند ہے ہے کیڑی بھین اٹھائی گئی آسوی مرہوم دی کلم دے نال لکھا ہویا بند ہے کیڑا بند ہے جے دے پیو دے کمی جے دے پیو دے کمی عرش دے وس دے او ماں ہورا دی شہزادی او حیران میں وچ مقتل دے ودی گولے لاش شبیرا دی بھرا دی بھرا دی جی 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 بابا جی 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 میں صدقے تھی پاوا کیا بات ہے رومن والے لوگو جے دے پیو دے کمی صدقے عرش دے وس دے او ماں ہورا دی شہزادی او حیران میں وچ مقتل دے ودی گولے لاش شبیرا بھرا دی بھرا دی ستر پردہ ہن ہاتھ پا بند ہن ہاتھ پا بند وچ رسیاں دے بھائی ہائی محتاج رضا دی تے ملے ویر دلا شدے ناؤں ٹکڑے وا قسمت آن ندی مادی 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 مرے پادری کائے سونے رونے آؤ بی بی مکان منظور فرمائے بھائی جان پورا مجمع ابا مرے بزرگ دی مجا ماما تے بھینا ہے کچھ زیادہ لمبی چوڑی مجلس نہیں میں اپنے بھائی کو ٹائم دیواں دکھائے میرے پاس بزرگ پردرانے آئے فدا حسین جھنڈیر دا فدا حسین جھنڈیر اون دی ایک بات کرے نا جدا مری سین بھرا دی الفت دے زیور پا کے بھائی جان مقتل چاہیے پتھر ہٹائے تیر ہٹائے نیزے ہٹائے فدا حسین جھنیر پر دراندا کپے گلت بوسرے کیا دیا شبیر کوئی ایو جی زمین گی دیا بھیڑ دا بچہ کچھ نہیں واہ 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 میں نو کرا بھیڑ دا بچہ کچھ نہیں غلام شبیر ناصر تونسوی غلام شبیر ناصر تونسوی چٹی داڑی والے اتھائی بند پردہ راندا بند پرانا ہے بھین بھرا دے گلتے بوسا دیتے بی بی فرمین دیئے لٹوا کے ترکا امڑی دا کیتی پیا ہے ریت پسند بی بی آدھے اٹھی دیکھتا سائی بھیڑی ملانا ہے نی اٹھی مل گھن غیرت مندے ناتم کر ہائے ہائے تیکو آدھیاں ہاں سے تیکو آدھیاں ہاں سے ساڑے غازی کونہ کر اتنا پابندے بی بی آدھے ہون ترے بھینی پوچھ دیا نی تو کوفہ کتنا بندے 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 زندگی دراز ہوئے ہے ہے ایک وین پیش کرنا
وہ بھی جلدی ابا وین کیڑا ہے آصفی مرحوم دے درجات بلند ہون اوپر دراں دے آئیں جدا دھی علی دی بھرا کو رومن آئیے آپے اٹھئیے یا اٹھائی گئیے سارے بولو یار ہائے اٹھائی گئی جنہیں کو سمجھ نہیں آئی اون ویلے اٹھئیے دھی علی دی جڑے ویلے لباس دا رنگ سرخ تے میں صدقے تے بابا بی بی کو بھرا دلا چھوڑنی پے گئی ہے چھوڑنی پے گئی ہے پرانا لوگ ہاں جڑے اج دے جوان بیٹھے ہو بزرگ پڑھدے رہندے ہیں آصفی مرحوم پڑھدا رہندا ہے بی بی جو اٹھی ہے ہر بندے دے ذہن چوں سی جی جو مان ہس عباس تے عباس دی لاش تے نہیں گئی نہ حسین دی لاش تے گئی ہے ابا دیکھی میرے پاسے اتھائیں جو میں کو کوئی مارے میرے تو ظلم کرے ابا او چٹی داڑی والے میں کئی کو بولے سا میں کئی کو بولے سا ابا میں او کو بولے سا جے دے نام اے جاگیر اے ہائے میرا اللہ جے دے نام اے جاگیر اے بی بی ٹر پئی اے نہ عباس دی لاش تے نہ حسین دی لاش تے او زمانہ او ہائے میں کو مولا دی قسم ہے بی بی ٹر دی ٹر دی اون دی لاش تے آئیے جن دے نامے جاگیر آئی ایک دفعہ سارے بولو جڑے جوان بیٹھے ہو جاگیر کہن دے نامے آئی علی اکبر دے نامے بی بی دا وین ہے آواز آئیے میڈا پتر اکبر ذرا دیکھ تا سہی تیری لاش تے اوجے ایڑ کے آئی کھڑی ہے شاباش مل کے مل کے رہو مل کے بی بی کو مکار میرا پت رکھ بر ذرا دیکھ تا سہی تیری لاش تے اڑ کے آئی کھڑی ملے زیور جے ہڑے اجر دے وچ بسم اللہ پڑھ کے پئی کھڑی ہے واہ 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 سوڑی مکان دیتی ہے ابا دو سترہ سٹے چھوڑے نہ پیاں ہے حسین دی او دھی ٹری چاچا معاف کرائے او دھی ٹری مسافر کربلا دی او دھی ٹری ہے ابا جیدہ نہ پیکا رہے نہ ساورہ رہے جناب کبرا بی بی جو ٹر جاگیر جو اکبر دی آئی بی بی ٹر پئیے بھرا دی لاش تے ایک وین کی تس جھنی بھین بھرا دی لاش اتے اچھا آنکھ جیمہ کہیں دی آس اتے ارمان ہے پے کی نگری وچ میں اپنا دا تاج لٹائی کھڑی ہے اللہ جانے تدہ پتھر دا دل ہے یار جی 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 بابا میں لو کر ارمان ہے پے کی نگری وچ میں اپنا دا تاج لٹائی کھڑی ہے ارمان ہے پے آخری سطر اچھا بھئی توڑے کیتے نہیں چٹے سر والا مجھے ماما گواہی دے سن جدا جوان پتر دی مسلح پووے ماں دے دل دی آرزو کیا ہون دیئے چند لوگ بیٹھے ہو پرانے جنہیں مرنا رابطہ کیتے بیٹھے ہو انہیں نو جمعانے کو کیا پتا جو میں کیا پتا پڑھا اے جڑے پکے پکے لوگ بیٹھے ہو او زاکر تے کپڑے ٹر گئی ہے نا جی پت ماں دی حسرتے جڑا مسئلہ ہے پوے حسرتے ایندی شادی کراں ایندے سیرے اکو سیرے پاواں قسمت علی اکبر دی اماں دی مسئلہ تھی تے برچھی لگ گئی اب میں قربان تھی پوا اب ہمارے پاس رکھا ہے مکتب پیش خدمات اب ہم ماں ان کھڑیے
ਇਵੇਂ ਮਾਂ ਤੁਰ ਤੁਰ ਦੇਖ ਦੇਖ ਕੇ ਬੀਬੀ ਇੱਕ ਵਹਿਣ ਕਿਤੇ ਜਨਾਬੇ ਲੈ ਲਾ ਆਵਾਜ਼ ਆਈਏ ਅਕਬਰ ਤੈਕੂ ਪੁੱਤਰ ਨਾ ਮੈਂ ਪਰ ਨਾ ਸਗੀਓ ਨਾ ਸਹਿਰਾ ਸਗਨ ਦਾ ਪਾ ਸਗੀਓ ਮੈਂ ਕੋ ਅੰਮਾ ਸਾਡੇ ਕੇ ਗੱਲ ਨਾਲ ਲੈ ਮੈਂ ਵੱਲਣ ਦਿੱਤਾ ਦਾਗ ਲਾਈ ਖੜੀਆ سامعین محترم یہ